اسلام عليڪم دوستو ڪهڙا حال آهن اميد ته بلڪل ٺيڪ هوندا مان آهيان توهان جو پنهنجو دوست طارق بوزار توهان ڏسي رهيا آهيو سلام سنڌ ڪشمور کان وٺي ڪراچي تائين دوستو توهان کي خبر آهي توهان منهنجي ريل هڪڙي پهريان ڏٺي ته شادڙي جو آهي پروگرام ته پوء وري پرو اڙي پرو ڇا حال آهي. اسلام عليڪم دوستو ڇا حال آ ٻيو سڀ خير آ خوش آهيو. ها ولاگ ٺاهيندو ڇا. ولاگ ٺاهيان ٿو. اڇا زبردست. سو هي آهي پرو. سائين ڇا حال آ. صفا امن. خير آ خوش آهيو الحمدلله. تون ٻڌاء ڪافي ٽائيم کان پوء وري ولاگ ٺاهيون ٿا. بلڪل. شادي وادي جو پروگرام ڪيئن هلي ٿو. شادي وادي سائين تهان جو شادي آ مان جو شادي ڪونهي پروگرام تهان ٻڌائيندا وي. پروگرام تو وڙ گيا. پروگرام وڙ نهي گيا. سنگت هي جيڪو آ دروازو جيڪو آ هاڻي نئون نئون بيهاريو آ اڃا سيٽنگ ڪم هلي ٿو اڃا سو انشاء الله تعالي تمام بهترين طريقي سان هي گيٽ تهان کي ڪيئن لڳو ۽ صفائي هي صفائي سٿرائي هي اڳيان ٿيندي سڄي ۽ هي جيئن هي سڄي صفائي سٿرائي ٿيندي ۽ هي جيڪو آ اوطاق هتي ٺهرائينداسين هي وارو ڪمرو هي هتي ۽ هني کي صفائي سٿرائي ٿيندي ۽ سائين کي چوان هتي جيڪو آ پاڻ ٺهرائينداسين واش روم هي ننڍڙي تيران کيڏي پئي ۽ هي واش روم جاء هتي هي سڄي صفائي ٿيندي. هتان کان جيڪو آهن ڇڪي وري هوڏانهن واٽر وڃي ٿي اتي جيڪو آهن هن جي پائيپ لائين هڻنداسين ۽ هيڏانهن هي ڪوٽ سڄو نڪري ويو هن جي صفائي ٿيندي هي هتي سڄي صفائي ٿيندي پرو ڇا چوندين بابا؟ مان ڇا چوندم بس صفائي ڪنداسين هي سڄي ڪرايو نه صفائي بابا ڪرائينداسين هلو بابا هاڻي آرڊر ڏيندا وڃو ٿورو ها توهان آرڊر ڏيندا وڃو ڪرائيندا وينداسين هاڻي اهي جنهن مهل سنگت ۾ مجبور ڪندو آهي نه پوء وري دل چوندي آهي توکي ڪٽجي وٺي ڪٽيان وٺي ڪٽيان ها ۽ لائيو هن ويڊيو کي شيئر ۽ لائيڪ لازمي ڪيو. ڪافي وقت کان پوء وري ولاگ ٺاهيون ٿا سنگت ويڊيو کي شيئر ڪندا هلو ٿا ۽ هي جيڪي آهن ڇا پوکيل آهن؟ بڇر. ها بصر. بصري. يس سر. هي سائين ساڳ به اٿو. ساڳ دوستو ٻڌايو توهان کاڌو آهي يا نه ساڳ جي ساڳ ٿورو مان هيٺ زوم ڪري ڏيکاريان هي ڏسو 2025 ۾ هي ساڳ اسان کائي ڇڏي آهي تون مان کائي ڇڏي آهي ڪڏهن توهان تيار ڪرائي ويڙي مان هي پوئلي مهيني ٿي اسان کي مهينو ٿي ويو آهي توهان ڪڏهن تيار ڪرائي وئي آڪٽوبر ۾ کاڌو ها پر اسان آڪٽوبر ۾ اسان نومبر ۾ کائي ڇڏي کائي کپائي. تون اسان پهرين کاڌي نه. اسان دوستو هي هي ڏسو ٿا ڪڻڪ هي گپ ڇٽ واري ڪڻڪ آ هيڏانهن گپ ڇٽ ۽ هي آهي روٽر پر شرط اهو آ ته روٽر جو مزو ناهي هي روٽر جو مزو ناهي معنيٰ ۽ هي جيڪو گپ ڇٽ وارو ڪڻڪ آ اهو ماشاءالله ٿي ويو آ پاڙي ۾ پر ابو. ٻيو ٻڌاء نئون تازو. ٻيو ٺيڪ الحمدلله. دوستن کي چئي هڪڙي سرپرائز ڏي نه. ڇا جي. 1000 سبس فالوورس رهندو آ 5 لک ٿيڻ وارا آهن سلام سنڌ تي. ها دوستو اهو 5 لک فالوورس ڪرايو ته پوء طارق جو ڪيڪ کايون. سنگت مان توهان کي ٻڌائيندو هلان ته باقي 1 لک فالوورس رهي ٿو اهو 1000 سوري. 1 لک. مان وري 1 لک چئي دوستن کي ڇرڪائي ڇڏيو. 1000 فالوورس رهندو اٿو. جلدي جلدي ۾ 1000 فالوورس ڪرايو. توکي ڪنهن سڏيو پرو؟ پرو آيو نه آواز؟ آواز آيو. ها نه؟ سچي ٻڌا. سچي ٻڌا. الائي ڪير هيو. ڇا چيو آواز آيو نه؟ مان کي ڪهڙي خبر. تون ٻڌاء نه. الائي آواز آيو مان چوان ٿو. ادا ڳالهه ائين ته باقي 1000 فالوورس رهندو آ جلدي جلدي ۾ 1000 فالوورس ڪرايو. ۽ منهنجا 1,61,000 فالوورس ٿي ويا آهن. ها منهنجا 1,61,000 فالوورس ٿي ويا. تون ڇا ڪندين؟ مان ڇا ڪندم. سنگت مان توهان کي ٻڌائيندو هلان ته 1000 فالوورس جلدي جلدي ۾ هن ويڊيو کي شيئر ڪري 1000 فالوورس ڪرايو هاڻي روز جي بنياد تي توهان کي اپڊيٽ ڏينداسين. اهو ڪير آ؟ انهي سڏيو منهنجي خيال ۾. اهو ڪير آ؟ هي موالي آ. ڪهڙو؟ فقير فقرا. اڇا اڇا ڪهڙو موالي ڙي؟ اڙي جروار جو آ فقير آ الائي ڪير آ. ڪهڙو فقير ڙي؟ هي ڪڻڪ ڏسو ٿا دوستو مان توهان کي هيٺ ٿي ڏيکاريان. هي ڪڻڪ هي معنيٰ هو ٿيل اٿوي ڇا چوندا آهن گپ ڇٽ. هي منظر به اٿو سنگت. مان هاڻي سنگت هر ڪيمرا ٻيمرا سڀ رکي ڇڏيا آهن گهر بس هاڻي پنهنجي موبائل تان دير ئي نه ٿئي ايڊٽ ئي نه ڪندو آهيان بس هاڻي بس هاڻي جيڪي رڪارڊ ڪري ڀري انهي ٽائيم اپلوڊ هل بابا پرو تون ڇا چوندين موبائل تي بهتر ناهي. موبائل تي بهتر آهي. دير. تنهنجو هتي سين وٺان تون اٽيچ ڪرينس تاري. نه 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 مان سين ورتل آ منهنجو. مان انهي تي ٺاهيندو آهيان. نه با مان هاڻي مان خبر ٿي هاڻي ٻيو ٻي شي سوچي آ مان. مان هني کي بريڪ ئي نه هڻندس. بس ها پاس لکيل آ نه هاڻي ڪڏهن به پاس ڪرڻو پوندو پاس ڪري وري دوستو معنيٰ انهي کي هل بابا وري اسٽارٽ ڪيون هاڻي. 1000 فالوور دوستو رهيل تو 1000 جلدي جلدي ڪرايو پرو اجازت وٺون. آئي فون ۾ اهو آپشن ڪونهي پو. ڪهڙي ۾؟ هن آئي فون ۾. پاس وارو. ها اهو معنيٰ مان بريڪ ڏيانس وري اڳتي وڃي وري. اسان واري ويوو ۾ ته آهي ويوو وي 29 ۾ هاڻي مان مثال هتي پاس ڪيان. پراڻو ماڊل آ نه. پراڻو ماڊل آ اڙي هاڻي ورتو آ هاڻي مان پاس هتي هڻانس. ڪاتي آ پاس. تو واري اها پراڻي موبائل آ نه اها هاڻي واهي جي انهي ۾ واٽر ۾ اهو هتي انهي ۾ سٽين سامهون. واٽر پروف آ پوء ڇا ٿيندو ان کي. ها ڇا ٿيندو هي منظر اٿو سنگت. سنگت 1000 فالوورس ڪرايو جلدي جلدي ۾ شيئر ويئر ڪيوس يار ٻڌئي سائين باقي ٽوٽل 1000 فالوورس جو ڪون کٽدو آ هو نانو سامهون ويٺو آ ناني سان تانجي ڪچهري ڪرايان او اهو ٻير جي هيٺان ويٺو آ. پوء اچون ناني وٽ. ناني سان توهان جي ڪچهري اڄ ڪرايون ٿا باقاعده. نانو ڏسون ڇا ڪري ٿو ڇا نٿو ڪري. پوء اچون ته پوء وري توهان جي ڪچهري ڪرايان مان. هي سائين نانو به ويٺو آ. ناني سان توهان جي ڪچهري ڪرايون ٿا. نانا ڇا حال آ؟ دعا سائين. شادي بادي جو ڪيئن پروگرام آ؟ شادي ڀلي آ پنهنجي آ. ها نه؟ ها ٻيو انهي کان مٿي ٻيو ڇا پروگرام. نانو معنيٰ شادي جو ڪو آ نه پروگرام ۾ لڳو پيو آ. ناني جو گهر به سيٽنگ ٿئي ٿو پيو. پنهنجي گهر جو سيٽنگ به بس انشاء الله سڀاڻي ٻئي ڏينهن ڪم اسٽارٽ ٿيندو. ٿورو جيڪو رهيل به آهي ٿورو ڪرايو به آهي سڄو ڪم اڃا رهيل آهي. ۽ دوستن کي ٻڌائيندو هلان ته هي جيڪو ٽينٽ وارو پنهنجو سڄو سيٽ اپ ٿيندو اهو هتي هن زمين ۾ پاڻ ڪنداسين ٽينٽ. هني کي ڍلي ٻلي مارائينداسين صفائي سٿرائي باقاعده هي سڄو هي جيڪو به توهان کي نظر اچي ٿو نه هي پاڻ سڄي صفائي ڪرائينداسين ٺيڪ آ. هي پلال به کڻائينداسين هي ڪاٺيون به پوء هني سڄي کي هڻائينداسين ڍلي ٽريڪٽر سان ٺيڪ آ. ان کان پوء وري هي جڏهن صفائي ٿي ويندي هي جيڪي به سامان آ گند ڪچرو هي سڀ کڻائينداسين. پوء جو ڪونه ٿيندو ڪم اوکي ڇو جو پنهنجي ڳوٺ هوڏي نه اتي جڳهه ڪونهي ٽينٽ هڻڻ جي جاء نه ڇو ڪڻڪ ٻڻڪ هر ڪنهن پوکي ڇڏي آهي هاڻي پاڻ هڻنداسين ٽينٽ ناني وارن جي گهر جي ڀرسان هتي سمجهي ويو دوستو پوء انشاء الله ٿيندو دمادم مست قلندر ۽ نانو هي ويٺو آ پرو به ويٺو آ ٻير جي هيٺان ويٺا آهيون دوستو هي ٻير ڏسو ٿا ۽ مان به هتي موجود آهيان ۽ ڪڻڪ ڪٿي ڪٿي صحيح ٿي آ ڪٿي نه ٿي آ بهرحال معنيٰ ماحول مڙئي آهي ماحول آهي ڪٿي ڪٿي وري پاڻي ڇڏي وري ڪڻڪ ڪندا سو ڪڻڪ ڪٿي صحيح ٿي آ ته پوء اهي وري صحيح آهن سو پرو هاڻي اجازت وٺون. بلڪل اجازت وٺون. انشاء الله تعالي دوستو وري جيڪو آهي نه ملاقاتون ميل مڙاڪا ٿيندا رهندا هاڻي جيڪو آهي اجازت وٺنداسين پر 1000 يار فالوورس رهندو تو جلدي جلدي ۾ 1000 ڪيو ته 5 لک پورا ٿي ويندا ۽ هن وڊيو کي ايتري شيئرنگ ڪري گهڻي شيئرنگ ٿيندي پرو؟ جام ٿيندي 5 10,000 ٿيندي. شيئرنگ؟ ها. 5 10,000 شيئرنگ ٿي نه ها. پوء پاڻ 5 لک تي ڪيڪ نه ڪٽائيندا تون جيڪي شي چوندين اهو ڪنداسين. ٺيڪ آ. جي 10,000 اها وڊيو شيئرنگ ٿي ٿي ته. ٿي ويندي. ٿي ويندي ڏسون ٿا دوستو هاڻي هي چئي ٿو 10,000 شيئرنگ پوء هاڻي ڏسون گهڻي شيئرنگ ٿئي ٿي وڊيو کي وڌ کان وڌ شيئر ڪندا هاڻي مان توهان دوستن کان اجازت وٺندس پنهنجو دوست طارق بوزار کي ڏيندا اجازت الله حافظ.